بسیمہ ءَ نیشنل پارٹی ءِ صوبائی جنرل سیکرٹری میر عبدالخالق بلوچ ءَ واشک ءِ اگدیدار ءُ باسکانی جنرل میٹنگ ءَ تران کنان ءَ گوشتگ کہ ڈاکٹر عبدالمالک بلوچ ءِ 2 سال ءُ 6 ماہی سرکار ءَ بلوچستان ءِ لا اینڈ آرڈر ءِ جاور جوان کتگ اَنت۔ نیشنل پارٹی کسانیں دور ءِ تہا ہم وانگ ءُ زانگ ءِ شعبہ ءَ صوبہ ءَ دیمروی داتگ۔ آئی ءَ گوشتگ کہ بژنی گپے الیکشن مہم ءَ نیشنل پارٹی ءِ دیمروی کار ایر جنگ ءُ راست ءَ دروگ ءِ تہا بدل کنگ ءِ پندل سازگ بوہگ ءَ اِنت۔